گوستگیں انٹرویو تہا تو وتی ہمے چکر کہ ما گدان انٹرویو داتگ ات، آ گوشگ ءَ کہ تو گوستگیں انٹرویو تہا ہمے گوشتگ کہ ایش آزادی پسند پارٹی ہمے ہاترا اتحاد نہ کناں کہ او ایشانی تہ لہتیں پاکستان ءِ کٹا نشتہ، لہتیں ایران ءِ کٹا نشتہ، کٹے نندگ ءِ سے مراد اش کہ شاں زر زورگ و پراکسی جوڑاں، ہمانی مطابق کار کنیں۔ آیا تو ثابت کرت کنے اے گپا را یا تو ثابت کرت نہ کنے، گڑا اے ہرابیں چیزے نہ پہ آجوئی تحریکاں؟ بابا، کہ خان صاحب اے گپا ایں۔ مئی گس ءِ تہا کہ است، گس ءِ مردماں وتی گس کو خبر انت چے بئیگ ءَ نا، وتی گس ءِ تہا چار دیواری تہا کو زانت نہ کئے۔ عام اگر بلوچستان انت، عام مئی گس انت، اے دیم ہم مئی گس انت، مگر ما زانن کہ کئے کئی کٹ ءِ تہا نندوک انت۔ آ نقصان بیت یا فائدہ بیت، آیانی جندا بیت۔ سرپد بئے؟ آ تحریک ءَ ہچ نقصان نہ بیت۔ اے وتارا نقصان دئینت۔ ہمے مخلوقاں چہ چخا آدا جنگ بوتگ انت و چخا پاکستان ءَ جنگ بوتگ انت۔ ہمیشانی حساب ءَ بگند۔ جی، جی۔ بدون بغیر کہ مارا معلوم بہ بیت، ما اے خبرا کنگ کنن کہ آدا مئی مردم ہست انت یا نہ۔ مارا خبر انت کہ آدا مئی مردم ہست انت، مارا خبر انت کجام شہر ءِ تہا نندوک انت، مارا خبر انت آیان کئے کمک کنت۔ اے دام کہ بازین ایران ءِ مخلوق نندوک انت، پاکستان ءِ تہا یا کراچی ءِ تہا یا ڈالبندین ءِ تہا یا مکران ءِ تہا یا کوئٹہ ءِ تہا، ما زانن کہ آ کئے نندوک انت۔ ہاں جی، اے و آیانی چخا مردم جنگ بوتگ انت، ایشان ہم زاننت، ہردوک نیمگ زاننت، اے نہ کہ نہ زاننت۔ ما کو آیان کوشن کنگا۔ ما آیان کو یک وتی یعنی حساب ءِ تہا آیان گوشگا کہ بابا کمے شما احتیاط بکنیت، پرچے اے قصہ است چون؟ اول مئی چہ مئی ہمے جنک وفات کرت۔ آدا کریمہ۔ است، جنگ بوت، کینیڈا ءِ تہا چے بوت مرچی اس کر؟ ہم آئی پشتا کئے ات؟ ہر چیز انچون گار، یعنی اخ مزنیں مرد، کسگے آ پرچے گار بوت؟ کسے کہ است، خبر کنگ نہ لوٹیت، پرچے کہ آئی سرا کہ است پارٹی آن نقصان بیت۔ سرپد بئے؟ حالانکہ یک مردم ءَ، یعنی آ اخسیں مزنیں پوزیشن ءِ تہا ات، او آ کہ است، آدا کہ است، شہید کنگ بوت، کشگ بوت، مرچی اسکان پرچے کس خبر نہ کنت؟ ہمے گپ کہ فرض کن ما شما درو کنگا ایں، انچو مطلب ما جنرل گپا آیاں کہ ما شما وت ما وتا ہمے گپ کنگا آیاں کہ درائیں چیزاں زانگا آیاں کہ کجا چے مئے خرابی آں، کجا چے مئے نزوری آں، کجا چے مطلب بازیں چیز ڈائگنوز بوتگ انت، تئی تحریک ءِ، تئی قومی مسئلہ آنی سرا۔ گڑا ایشان گڑا حل یا اتحاد بہ بی یا مسنگ پرسن بہ باں یا تئی آزادی بہ بی، گڑا کے پرشتہ کے یا ہمے تو ئے ہیربیاریں براہندگیں ابھی سنگت ہمے کے دگہ کے کے؟ پر یک چیزے باز پازیٹیو انت کہ اے سلسلہ دیما روت۔ باقی کہ است، مئی نزوری چے انت؟ مئی نزوری ہما انت کہ ما گوشتن شمارا۔ مارا غٹا چہ مزنیں نزوری کہ است، او مئی سرا کہ ہر چیز کہ پاکستان مسلط انت، آئی وجہ صرف مئی شمئی نزوری انت۔ آئی تا پاکستان ءِ پرزوری نیست۔ من ہمے چیز ءَ ہر وقت کوشش کنگا اوں کہ شمارا سرپد بکنی۔ بلے دو چیز کہ نہ درمیان ءَ، یکی وشے کہ پاکستان ءَ چہ آزادی گرگ، دومی پدشے کہ دنیا ءَ، ببخش، من تئی گپ کاٹ کو، منی گوشے مطلب ایش کہ دو چیزاں، یکی ایش کہ یکی و جیڑہ ایش کہ پاکستان ءِ جندا چہ آزادی ءِ پچ گرگ، اور دومی گپ ایش کہ دنیا ءِ تہا وترا ایز اے قوم کہ ہر چیزے کہ تو لوٹے، اے منارینگ۔ اے دوئیں مطلب یک زانگ لوٹاں، دوئیں طاقت لوٹاں، دوئیں انرجی لوٹاں۔ نوں یکی ایش کہ اے نہیں کہ تو پاکستان چہ آزاد بوتے، پاکستان وڑے ملکی ایشا، بلے تو دنیا آیا تو اے قابل ہے بلوچ کہ دنیا بہ منیتے کہ باندا پاکستان وڑے ریاستی نبی، افغانستان وڑے ریاستی نبی، تو چے ثبوت دے دنیا را؟ اگر بحرین ڈولیں بیگ بیت، دنیا ءِ تہا سری لنکا ملک بیگ بیت، مالدیو ملک بیگ بیت، امارات ملک بیگ بیت، سعودی ملک بئیگ بی، بلوچستان ءَ چہ بوت کہ آ نہ بیت۔ ہر چیز ما بئیگ بوت۔ وارث بلوچ۔ مارا ہما طاقت ہم است، مارا ہما حریت ہم است، مارا غٹا چہ مزنیں مئی پرابلم کہ مئی شمئی تہا بازیں پاکستان و ایران ءِ مخلوق کہ نندوک انت کہ مارا شمارا دور کرتگ انت یک دگر ءَ چہ۔ مرچی ہر بلوچ زانت کہ کئے ایران ءَ نندوک انت، ہر بلوچ زانت کئے پاکستان ءَ نندوک۔ کہ شما ہمے خاطرا من گوشتگ اوں کہ شما ہمے کل ہمے بی این ایم، بی آر پی، اے دگر، اے لشکر بلوچستان، اے کلاں چہ، کلاں بیارت، ڈاکٹر ءَ کلاں بیارت، آیان گون خبر بکنت۔ اے آیان گون کہ است، آیان ہمے وتی ہمے ٹی وی سرا بیار، آیانی رایا بگر۔ پرچے کہ ما، من نزانین کہ ایشانی چے اختلاف چے انت، ما ہمیشہ ہم نزانین۔ اختلاف صرف ایش انت کہ ہر کس لوٹیت کہ من بس من ان، منا چہ رند بس، یعنی من یک چیزے آ کہ گوشتوں آ کہ حلال انت، باقی ہر کس کہ گوشیت آ حرام انت۔ چون اے مئی پرابلم انت۔ مئی پرابلم دگہ ہچ نیست۔ مئی صرف پرابلم بلوچ ءِ اے کہ مئی شمئی بلوچستان ءِ تا ہما پاکستان ءِ ہما صوبہ ءِ حساب ءَ گوشئے مئی شمئی پرابلم ایش انت۔ درا مارا ہچ جاگہ ءَ پرابلم نیست۔ نہ افغانستان ءِ تہا مارا اے پرابلم است، نہ ایران ءِ تہا است۔ ایران ءِ تہا باز کسان یک، پرچے کہ آدا کہ است دو مسلگ انت ایران ءِ تہا۔ ایران ءِ تہا یک مسلگ است تئی مذہبی مسلگ انت، یکے کہ است تئی ہما ایتھنک یا تئی ہما بلوچی ءِ، یعنی چے گوشنت، ہما مسلگ ءِ دو مسلگ انت۔ یک تئی قومی، یک تئی مذہبی۔ مئی تہا ایدا کہ بلوچستان ءِ تہا چے گوشنت، صوبہ بلوچستان ءِ تہا آ کہ است تئی کہ است بلوچی ءِ مسلگ انت۔ مگر افغانستان ءِ تہا کہ است آئی ہردک مسئلہ نیست۔ آدا مئی شمئی مخلوق زیات زو وتارا کہ است برابر کت۔